اللہ الرحمن الرحیم السلام علیکم جناب بہت بہت شکریہ جنہاں بھراواں نے ساڈا چینل سبسکرائب کیتا ویڈیو لائک کیتی شیئر کیتی انہاں بھراواں دا بہت شکریہ نویں پراں دے وچ پہلا ٹیڈی کبوتر ماشاءاللہ جناب 10 کبوتراں دا شو کراں لگا واں نر وی دساں گا مادیاں وی دساں گا اے وی مادی آ گئی ہے جناب دوسری ٹیڈی مادی جناب مادی دا شو کریو اے بھائی بشک بریڈ واسطے روکیو چاہے پرواز کراؤ مزہ کران گے کبوتر لو جناب اے کبوتر نعرے دیکھو ماشاءاللہ بہت ہی کوالٹی دا اے نظر مارو ماشاءاللہ تے جی ریٹ بھی مناسب چیزاں دیکھو ماشاءاللہ پہلے 3 پیس ہو گئے جناب مادی نعرے جناب لو ہاں جناب چوتھا نعرے دے چوتھا پیس چیک کرو 3 نعرے ایک مادی ہو گئی ہے بھائی نعرے دکھ لو تو ویکھو ماشاءاللہ پہلے نعرے لے آئیے ٹھیک ہے جی مادی ہے جی بڑی کمال دی مادی ہے جی ٹکی جی ہوئی ہے نا بڑی اچھی مادی ہے اے ویکھو ماشاءاللہ جناب بڑی اچھی مادی ہے ویر جی ٹھیک ہے جی 2 مادیاں 3 نعرے ہو گئے اے وی نعرہ مادی لگدی ہے جی پٹھا اے ویکھو ماشاءاللہ جناب پوری گول ہوئی ہے مادی ہے مادی ہے بھی جناب ٹھیک ہے جی 3 مادیاں 3 نعرے ہو گئے لو جناب ایک اے بھی مادی چیک کرو ماشاءاللہ جی کیا بات ہے اے نظر مادی ٹھیک ہے جی اے نعرہ آ گیا جناب ٹھیک ہے اے نظر مادی 4 نعرے 4 مادیاں ہو گئیاں لو ہاں جناب 5ویں مادی بھی شو کرو ماشاءاللہ جی اے نظر مارو اے دیکھو ماشاءاللہ ویر جی مادی دی خلوت دیکھو بڑی کوالٹی والی چیز ہے بھائی پیارے بھائی ریٹ بالکل مناسب ہے 750 روپے پارنے بھائی 750 روپے پارنے جس بھائی کو جان ایک کبوتر وچ اعلیٰ بریڈر ہے ਇਹਨੂੰ ਵੀ ਉਡਾਓਗੇ ਤਾਂ ਉੱਡੇਗਾ ਜੇ ਨਵੇਂ ਸਾਰ ਹੋਣ ਲੱਗਿਆ ਬਾਕੀ ਸਾਰੇ ਯੰਗ ਕਬੂਤਰ ਨੇ ਬਹੁਤ ਹੀ ਕੈਟਾਗਰੀ 'ਚ ਠੀਕ ਹੈ ਇਹਨੂੰ ਕਬੂਤਰ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਚੈੱਕ ਕਰੋ ਹਾਂ ਵੀਰ ਜੀ ਇਹ ਮਾਦੀ ਬਾਹਰ ਕੱਢਣ ਲੱਗਾ ਵਾਂ ਇਸ ਮਾਦੀ ਦਾ ਪਰ ਬੈਠੇ ਹੈ ਜਨਾਬ ਇਹ ਹੁਣ ਹੀ ਲੈ ਕੇ ਆਏ ਹਾਂ ਇਹ ਕੜੀ ਲਓ ਉਹ ਕੜੀ ਲਿਆਓ ਵੀਰ ਜੀ ਉਸ ਮਾਦੀ ਦਾ ਪਰ ਬੈਠੇ ਆ ਵੈ ਉਹ ਸਾਨੂੰ ਉੱਥੇ ਨਹੀਂ ਸਮਝ ਲੱਗੀ ਬੜੀ ਅੱਛੀ ਮਾਦੀ ਸੀ ਉਹ ਹੁਣ ਇਹ ਗੋਲਡਨ ਮਾਦੀ ਪਾਈ ਹੈ ਜਨਾਬ ਇਹ ਵੇਖੋ ਠੀਕ ਹੈ ਜੀ ਇਹ ਨਜ਼ਰ ਮਾਰੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ 750 ਰੁਪਏ ਪਰ ਨੇ ਜੇਲਮ ਸਰਾਏ ਆਲਮਗੀਰ ਲੋਕੇਸ਼ਨ ਹੈ 0343-5073-582 ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈ ਜਨਾਬ ਜਿਸ ਮੇਰੇ ਵੀਰ ਭਾਈ ਨੂੰ ਸਮਝ ਆਏ ਮੇਰੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰ ਲਓ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼